السلام عليكم ورحمة الله وبركاته. واش راكم خاوتي خياتي؟ ان شاء الله تكونوا كامل بخير وصحة وعافية. اليوم مع اختبار ثاني في مادة التربية، في مادة اللغة الفرنسية عفوا. راني حطيت ما قبل الاختبار في الفرنسية للسنة الرابعة، اللي حب يشوفوا نخليه لكم في صندوق الوصف. وهذا اختبار اخر راني رايحة نديرو معكم. نبداو على بركة الله. قبل ما نبدا سمحوا لي اللي مازال ما داريش اشتراك يدير لي اشتراك. تعيشوا. بسم الله. لو تكست. Bonjour, je m'appelle Ayman. Je suis le camarade de Yanis. J'habite le quartier Benasser, en face de l'école, à côté de la mosquée et pas loin de la poste. Dans mon quartier, il y a une supérette, un grand jardin, une salle de sport, un magasin de vêtements et un stade. نعاود النص ونشرحه. Bonjour, صباح الخير. Je m'appelle Ayman. اسمي أيمن. Je suis le camarade de Yanis. أنا صديق يانيس، زميل. J'habite le quartier Benasser. أسكن في شارع بن ناصر. En face de l'école, مقابل المدرسة. À côté de la mosquée, بجانب المسجد. Et pas loin de la poste, وليس بعيد عن مركز البريد. Dans mon quartier, mon كي نقولوا mon معناتها حاجة تاعي، كي نقولوا ton حاجة تاعك، son حاجة تاعو راه غائب نهضروا عليه. Mon quartier في شارعي. Dans mon quartier, il y a une supérette, تعرفوا كاع supérette, un grand jardin, حديقة كبيرة, une salle de sport, قاعة للرياضة, un magasin, متجر, un magasin de vêtements, متجر للملابس، حانوت الحوايج, et un stade, وملعب. نروحوا لي كاستيون. نبداو. La première question. أيمن habite le quartier. نخيروا إجابة صحيحة من الإجابات الثلاثة. habite le quartier عميروش ولا le quartier حسيبة بن بوعلي ولا le quartier بناصر. هيا نشوفوا في النص. Bonjour, je m'appelle Ayman, je suis le camarade de Yanis, j'habite le quartier Benasser. هاي ليك الإجابة صحيحة. Benasser, le quartier Benasser. La deuxième question. Je réponds par vrai ou faux. صحيح أو خطأ. Yanis est le cousin de Ayman. Le cousin معناتها ابن عمو ولا ابن خالو. نشوفوا في النص. Bonjour, je m'appelle Ayman, je suis le camarade de Yanis. Le camarade زميله، ما راه لا وليد عمو لا وليد خالو. دونك الإجابة خاطئة. faux. أيمن habite le quartier عميروش. non، هذا وين شفناها هنا. habite le quartier بناصر. دونك الإجابة خاطئة. faux. dans son quartier il y a une poste. هدر هو على لا بوست هنايا. j'habite le quartier بناصر en face de l'école à côté de la mosquée et pas loin de la poste. la poste راهي كاينة، راهي pas loin de sa maison. donc dans son quartier il y a une poste. oui, vrai. صحيح. le jardin est à côté de sa maison. le jardin quartier Benasser en face de l'école à côté de la mosquée. la maison تاعو راهي à côté de la mosquée. la poste. من بعد dans mon quartier il y a une supérette. هذو اللي راهم قدام المنزل تاعو. قدام المنزل تاعو كاين ليكول راه اون فاس، كاين لا موسكي راهي ا كوتي، و با لوان كاين لا بوست. ومن بعد دون مون كارتي في الشارع تاعو هاوليك واش كاين، لكن ما راهمش قدام المنزل تاعو، راهم في الشارع. كاين اون سوبيرات، ان غران جاردان، اون سال دو سبور، ماغازان دو فيتمون اي ان ستاد. لو جاردان. دونك لو جاردان ما راهش ا كوتي دو سا ميزون. فو. Je classe les mots dans le tableau. عندي magasin, quartier, vêtements, jardin.
في السينغوليي والبلوريال. هنا نحطو سينغوليي بلوريال. سينغوليي معناتها المفرد، بلوريال الجمع. كيفاش نفرقوا بين المفرد والجمع؟ الجمع دائما يخلص اس ولا اكس. ماغازان، ماغازان متجر، باش راهي تخلص بالاس، دونك بلوريال. ماغازان تخلص بالاس. نزيدو كارتيي، كارتيي ما راهيش تخلص بالاس، كارتيي شارع، دونك سينغوليي. كارتيي. فيتمون، فيتمون ملابس، راهي تخلص elle se termine avec un s, donc pluriel. Vêtements pluriel. بقات لنا جاردان، حديقة. جاردان حديقة، عفوا. نروحو la quatrième question. Donne un mot de la même famille de jardin. Attendez, un mot de la même famille de jardin. Un jardinier. Jardin بستان. Un jardinier البستاني اللي يخدم في البستان. Le mot de la même famille. Les mots de la même famille هما les mots اللي عندهم نفس الجذرة، نفس الجذر. La racine عندهم la même racine. Par exemple نعطيلكم un dent. Un dent. Les dents هما الأسنان. dents. Attendez des mots de la même famille de dents. عندنا dent, dentifrice, brosse à dents, dentiste. هذو كاع عند فيهم la même racine. La même racine اللي هي dent. كاع فيهم dent. dent, dentiste, brosse à dents, dentifrice. كامل كيف. فهمتوا شنو لي مود لا ميم فامي؟ يعني حوسوا على جاردان هذه، حوسوا عليها لا غاسين تاعها، والى قالوا لكم شوفوها من النص، وحوسوا في النص تصيبوا كلمه تشبه لها. وشنو فيها زياده حروف، فيها بريفيكس سوفيكس هكذا. بون je mets les verbes mis entre parenthèses au présent de l'indicatif. الافعال اللي راهم بين قوسين نصرفوهم au présent de l'indicatif. أيمن un ami. نصرفو لو فيرب avoir. أيمن واش من الضمير نقدروا نعوضوه به؟ أيمن ماشي أنا، ماشي، أما رانيش نخاطب فيه، راهو غائب، راني نهدر عليه، راني نهدر على أيمن، دونك راهو غائب. واش من الضمير؟ هو. بالفرنسية il نصرفو il avec avoir. واش نقولو؟ il a. Il a un ami. عنده أيمن عنده صديق. Il avec être نقولو il est en face du stade. راهو مقابل الملعب. مفهوم؟ نزيدو. لو كان قالوا لنا أيمن يانيس، هنا واش من ضمير يولي؟ أيمن يانيس راهم عندنا زوج، راهم غائبين، بين زوج رانا نهضروا عليهم. في الفرنسيه فوق واحد يولي بلوريال، ما كاش كيما في العربيه مثنى، كاين قباله الجمع. ايمن يانيس معناتها نديرو il avec s، تولي ils ont ont. لو كان نقولو موا ايمن صافي شكون؟ انا وايمن، يعني نحن، الضمير نو تولي nous avons. لو كان نقولو toi et ايمن راني نخاطب فيكم. توا راني نخاطب، راه معايا وراني نخاطب فيه، يولي نولو في ضمائر المخاطب. توا اي ايمن راهم زوج، تولي vous avez. مفهوم؟ نكملو. je complète par ça ولا sans. ça نحطوها كي نكونو او فيمينا، كي تكون الكلمه اللي راهي عندنا او فيمينا. sans كي تكون الكلمه في الماسكولين. هنايا عندنا نحطو هنا كلمه كاماراد سابيل يانيس. كاماراد راهي فيمينا ولا ماسكولين؟ ان كاماراد اون كاماراد. ان كاماراد تجي للذكر وللانثى، بين زوج نقولو كاماراد، زميل وزميله.
بصح نكملو باش نعرفو. سابيل يانيس، اسمه يانيس. دونك رانا نهضرو على المذكر، رانا نهضرو على ان غارسون. دونك نقولو son camarade. Son camarade s'appelle Yanis. Maison est à côté de la mosquée. La maison. Maison مؤنث نقولو la maison. Donc نكتبو ça. Sa maison est à côté de la mosquée. مفهوم؟ En bas de بقاتنا la production écrite. À ton tour, دورك الآن fais comme أيمن et dis où habites-tu. وقلنا وين تسكن. Où se situe ta maison. وين يقع المنزل تاعك. Et ce qu'il y a dans ton quartier. وماذا يوجد في شارعك. عطيت لكم نموذج هكا يقدر يديرو تلميذ يعمر به. Je m'appelle يقول je m'appelle فلان. J'habite à يقول واش من المدينة ولا لو فيلاج اللي يسكن فيه. Ma maison se situe يقول لا ميزون تاعو وين جاية في وسط المدينة في طرف المدينة. يقول هكاك حاجة en face de واش كاين en face. pas loin de pas loin de ليس بعيد ولا نقولو près de près de pas loin معناتها ليس بعيد عن ولا قريب من. pas loin de نقولو شنو à côté de نكملو à côté de وشنو. وفي الخاتمة dans mon quartier il y a يزيد يقول حاجات واحد اخرين كان في الكارتي تاعو ولا par exemple يقول j'aime beaucoup mon quartier ولا mon quartier est très propre. يشوف هكا اي كلمة يقولها. هذا هو عطيت لكم نموذج يقدر يخدم عليه تلميذ في حال طولهم تعبير كما هذا. نتمنى ان شاء الله يكون فاتكم تكونوا فهمتوني. اللي عجبوا الفيديو يحط لي جيم ويخلي لي كومونتير، واي حاجه ما فهمتوهاش ولا حبيتوا نديرها لكم خلوها لي في لي كومونتير وانا نشوفها. وربي ينجح ولادكم، والسلام عليكم ورحمه الله وبركاته.